ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 8-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز. تۈنۈگۈن 12-ئاينىڭ 7-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ئوتتۇرا شەرق زىيارىتى، يەنى ئەرەبىستانغا قاراتقان زىيارىتىنى باشلاپ، 7-كۈنى چۈشتىن كېيىن سەئۇدى ئەرەبىستاننىڭ پايتەختى رىياد شەھىرىگە كەلدى. بۇ 20-قۇرۇلتايدىن بۇرۇن مۇشۇنداق زىيارەت قىلىدۇ دېيىلگەن. ئۇ چاغ نېمە سەۋەبتىن كېچىكىپ قالدى، ۋەتەنداش؟ ئەمدى رىيادقا كەلدى. 10 ئايروپىلان، ھەربىي ئايروپىلان ھاۋاغا كۆتۈرۈلۈپ، سېكرېتار شى جىنپىڭ ئولتۇرغان ئايروپىلاننى قارشى ئېلىپ، رىياد ئايروپورتىغا چۈشۈرۈپتۇ، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئايروپورتتىن پادىشاھ مەھكىمىسىگە يېتىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا پەقەت بىر تاللا ماشىنا. بۇ ماشىنىغا ئولتۇرغان كىشى جۇڭگو كومپارتىيىسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ. ئالدىدا ئاتلىق كىشىلەر، ئەسكەرلەر، ئاتلىق ئەسكەرلەر، كەينىدە ئاتلىق ئەسكەرلەر. شۇنداق قىلىپ پادىشاھ ئوردىسىغا ئېلىپ كىردى. بۇ سەئۇدى ئەرەبىستان پادىشاھلىقىنىڭ ۋەلىي ئەھدىمۇ، ياش بىر بالا ئالدىغا چىقىپ قارشى ئالدى. ئۇنىڭدىن كېيىن كۆرۈنۈشلەر تېخى ھازىر تور بەتكە يېتىپ كەلمىدى دەيلى، قارشى ئالدى. ۋەتەندىشىم، سەئۇدى ئەرەبىستان ئەسلىدە ئەنئەنە جەھەتتە تەسىر دائىرە، تەسىرىي كۈچ نۇقتىدىن ئېيتقاندا، سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرا شەرقتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقداش دوستى ئىدى. ئىتتىپاقداش دوستى ئىدى. ھازىرغىچە سەئۇدى ئەرەبىستان خۇددى يامغۇرلۇق ئاستىدا ياشىغاندەك، كۈنلۈك ئاستىدا ياشىغاندەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قانىتى ئاستىدا ياشىغاندەك ياشاپ كەلدى. بەلكى مەن مۇنداق دېسەم، سەئۇدى ئەرەبىستانلىق كىشىلەر ئۇيات ھېس قىلىشى، خورلۇق ھېس قىلىشى مۇمكىن. بىزنىڭ دۆلەت غۇرۇرىمىز قېنى دەپ. دۆلەت غۇرۇرىمۇ بولىدۇ، ئەپەندىلەر. دۆلەت ئورنىمۇ بولىدۇ، ئەپەندىلەر. دۆلەت كۈچىمۇ بولىدۇ، ئەپەندىلەر. بىر-بىرىگە دىپلوماتىك مۇناسىۋەتمۇ بولىدۇ، ئەپەندىلەر. نېمە ئۈچۈن يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرىسىدا يىرىكلىشىش؟ بۇنىڭ باشلىنىش نۇقتىسى سېنتەبىر 11، 9-ئاينىڭ 11-كۈنىدىكى نيۇ يورك شەھىرى، ۋاشىنگتون شەھىرى بەش بۇرجەكلىك بىناغا ھۇجۇم قىلغان ئوساما بىن لادېن سەئۇدى ئەرەبىستانلىق بولۇپ، شۇ كۈندىن باشلاپ ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرىسىدا كۆڭۈلسىزلىك، چوڭ گەپ ئەمەس، كۆڭۈلسىزلىك يۈز بەردى، ۋەتەنداشلار. بۈگۈنگىچە ئەمدى يېقىندا ھېلىقى ئوپېكمۇ، خەلقئارا نېفىت سودىسى تەشكىلاتى، دۇنيادىكى نېفىت سوممىسى ياكى ئۇنىڭ باھاسى، خام نېفىتنى ئىشلەپچىقىرىش، كېمەيتىش، كۆپەيتىش دېگەندەك. پىرېزىدېنت جو بايدېن شۇ مەسىلە توغرىسىدا سەئۇدى ئەرەبىستانغا پىكىر قويدى. ئەمدى ھازىر بۈگۈن رەئىس شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلىشى توغرىسىدا ئاقساراي دەرھال جاۋاب قايتۇردى. باياناتچى كوربى، جون كوربى نېمە دېدى؟ بىز سەئۇدى ئەرەبىستان بىلەن ئامېرىكا ھازىرغىچە دوستلۇق ياكى ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتىمىزنى ساقلاپ كەلدۇق، يەنە داۋاملىق ساقلايمىز. بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى ئىستراتېگىيەلىك مۇناسىۋەتلەر يەنە داۋاملىشىدۇ. شۇنداقلا بىز ئۈچىنچى دۆلەتنىڭ، تۆتىنچى دۆلەتنىڭ ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تاللاش ئېلىپ بېرىشىغا مەجبۇرلىمايمىز. مۇشۇنداق مەنىدە بايانات ئېلان قىلدى. ئاندىن ئېيتقاندا، باشتا مەن دېگەندەك، ئوتتۇرا شەرق، ئەرەبىستان، سەئۇدى ئەرەبىستان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دوستى ياكى ئىستراتېگىيەلىك شېرىكى دەپ تۇرايلى. مۇشۇ كۈنگۈچە سىياسەتتە. بۈگۈن ئەندى سېكرېتار شى جىنپىڭ سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلدى. مەقسەت نېمە؟ مەقسەت نېمە دەپ قويالمايمىز. دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئىشلار، بېرىش-كېلىش ئىشلىرى. قېرىندىشىم، زادى سېكرېتار شى جىنپىڭ نېمىشقا سەئۇدى ئەرەبىستانغا ئامراق بولۇپ قالدى؟ بىرىنچى دەيلى، ئېنېرگىيەگە ئېھتىياجى بار دەيلى. ئىككىنچى دەيلى، ھازىر جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى رىقابەت ئىچىدە. مەيلى ئىقتىسادىي رىقابەت، مەيلى رايون خاراكتېرلىك گېئوپولىتىكىلىق دائىرىدىكى رىقابەت، مەيلى ھازىرقى زامان تېخنىكىسى توغرىسىدىكى رىقابەت، باشقا ھەر خىل رىقابەتلەر بىلەن جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا رىقابەت بولۇۋاتقاندا، سەن بۈگۈن ئوتتۇرا شەرققە، يەنى ئامېرىكىنىڭ تەسىر دائىرىسى ئىچىدىكى ئوتتۇرا شەرققە زىيارەت قىلىشىڭدىن مەقسەت نېمە؟ جۇڭگونىڭ تەسىرىنى كېڭەيتىشىڭ مۇمكىن، تامامەن مۇمكىن. دېدىغۇ، بايانات جون كىربى، بىز بۇنداق ئىشلارغا ئارىلاشمايمىز دېدىغۇ. تەسىر دائىرەڭنى كېڭەيتىش مۇمكىن. ھازىر يەنە نېمە مەقسەت؟ مەسىلەن، پۇل، دوللارنى سىقىپ چىقىرىپ، خەلق پۇلىنى ھېسابات بىرلىكى قىلىمىز دېگەن گەپلەر بۇرۇن چىققان ئىدى. ھازىرمۇ شۇنداق قىلىشىڭ مۇمكىنمۇ؟ بۇنىڭدىن بىز خەۋەرسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. سەئۇدى ئەرەبىستاننىڭ دۈشمىنى ھازىر دۆلەت سۈپىتىدىكى دۈشمىنى پەقەتلا ئىران. ئىران سەئۇدى ئەرەبىستاننىڭ دۈشمىنى. ئىران ھازىر ئىسرائىلىيەنىڭ تەھدىتى، پوپوزا تەھدىتى ئاستىدا. شۇنداقلا ئىران ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پوپوزا، ئىستراتېگىيەلىك پوپوزا ۋە ئىستراتېگىيەلىك تەھدىتى ئاستىدا. مۇنداق ئېيتقاندا، ئىران سەئۇدى ئەرەبىستانغا ھەر قانداق ئۇسۇلنى قوللىنىشى مۇمكىن. بىراق ئىسرائىلىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەھدىتى ئىراننى تىزگىنلەپ تۇرۇپتۇ، ۋەتەنداشلار. مەن خاتا تەھلىل قىلغان بولسام، سىز تولۇق تەھلىل قىلىشىڭىز مۇمكىن، ۋەتەنداشلار. ھازىر مۇشۇنداق ۋەزىيەتتە، مەسىلەن، جۇڭگو بىلەن ئىراننىڭ مۇناسىۋىتى زىچ ۋە قويۇق بولۇپ تۇرغان مۇشۇنداق مۇناسىۋەتتە، مۇشۇنداق مۇناسىۋەت دائىرىسىدە سەئۇدى ئەرەبىستاننىڭ دوستى ئىران بىلەن جۇڭگو مۇناسىۋىتى ياخشى تۇرغان مۇشۇنداق پەيتتە، يەنى سەئۇدى ئەرەبىستان جۇڭگو كومپارتىيىسىنىڭ سېكرېتارى رەئىس شى جىنپىڭنى بۇ دەرىجىدە داغدۇغىلىق كۈتۈۋېلىش، بۇ ئاجايىپ ئىشكەن، ۋەتەندىشىم. سىز بىز ئارىلىشالمايمىز، چۈنكى بۇ دۆلەتلەرنىڭ ئىشى، شۇنداقمۇ يا؟ سىز سېلىشتۇرۇپ بېقىڭ. سېكرېتار شى جىنپىڭ 7-8 يىلدىن بېرى ئۇيغۇرلارنى باستۇرۇۋاتقان بىر دۆلەتنىڭ، ئۆزى بىر قوللۇق ئورۇنلاشتۇرۇپ، بىر قوللۇق رەھبەرلىك قىلىپ، ئۇيغۇر مىللىتىنى باستۇرۇۋاتقان مىللەتنىڭ، دۆلەتنىڭ سېكرېتارى. سەن بۈگۈن سەئۇدى ئەرەبىستان بۇ دۆلەتنىڭ رەھبىرى، سېكرېتارى شى جىنپىڭنى قوبۇل قىلدىڭ. بىز بۇ يەردە ئۇيغۇرلارغا ياردەم كېرەك ئىدى دېمەيمىز. ئۇيغۇرلار مۇسۇلمان ئىدى دېمەيمىز. ئۇيغۇرلار بىر مىللەت ئىدى، ياردەمگە موھتاج ئىدى دېمەيمىز. ئۇيغۇرلار ئىسلام دىنىغا ئىشىنەتتى، ئىسلام دۇنياسى قوللىشى كېرەك ئىدى دېمەيمىز. بىز بۇنداق دەيدىغان دەۋرلەردىن، 15-ئەسىردىن، 20-ئەسىردىن ئۇيغۇر خەلقى ھالقىپ چىقىپ كەتتى. ئۇيغۇر خەلقى ھازىر دۇنياغا بىر مىللەت سۈپىتىدە نەزەر تاشلاۋاتىدۇ. ئۇيغۇر خەلقى دۇنياغا دىنداشلىق، قېرىنداشلىق، يۇرتداشلىق، ئۇ بۇ نۇقتىسىدا ئەمەس، يەككە يېگانە دۇنيادا بىردىنبىر مىللەت سۈپىتىدە دۇنياغا نەزەر تاشلاۋاتىدۇ. ياردەم تەلەپ قىلسا پۈتۈن دۇنياغا، ئالدى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەرب دۇنياسىغا ياردەم تەلىپىنى قويۇۋاتىدۇ. چۈنكى بۇ دۆلەتلەردە ئىنسانپەرۋەرلىك بار. بۇ دۆلەتلەردە ئادىمىگەرچىلىك بار. بەلكى ئادىمىگەرچىلىك بىلەن ئىنسانپەرۋەرلىكنى قۇرۇلما قىلغان، ئاساس قىلغان خىرىستىيان دىنىنىڭ ئەخلاق قۇرۇلمىسى بار. بۇلار بۇ دىنغا ئىشىنىدىغان مىللەتلەرنى ئوقۇپلا بىر تەرەپكە تاشلاپ قويمايدىكەنغۇ، ۋەتەندىشىم. ئاشۇ دىندا، خىرىستىيان دىنىدا نېمە دېيىلگەن بولسا، شۇنى ئىشلەيدىكەن. ھازىر ساڭا، ماڭا قىلىۋاتقان مۇئامىلە دەل شۇ خىرىستىيان دىنى ئەخلاق قۇرۇلمىسىنىڭ ئىنسانپەرۋەرلىكى بىلەن ئادەمگەرچىلىك. ۋەتەندىشىم، بىز ھازىر بۇ يەردە پەش قىلمايمىز. سەئۇدى ئەرەبىستان رەئىس شى جىنپىڭنى قوبۇل قىپتۇ. سەئۇدى ئەرەبىستان ئىسلام دۆلىتى دېگەن سۆزلەرنى پەش قىلىپ، كىمگىدۇ ئۇ تامانى، كىمگىدۇ بۇ ئىلتىجانى قىلمايمىز. بىر ئاللاھقا، بەندە ئىگىسىگە ئىلتىجا قىلىدۇ، ۋەتەنداش. لېكىن سېلىشتۇرۇپ كۆرۈڭ، جازا لاگېرىنى قۇرۇپ، ئۇيغۇرلارنى جازالىغان، خىلمۇ خىل جازالاش بىلەن، ئۇيغۇر ئاياللىرىنى ھاقارەت قىلغان، خورلاش بىلەن، بىر دۆلەتنىڭ رەھبىرىنى سەن 10 دانە ئايروپىلان چىقىرىپ ئاسمانغا قارشى ئېلىپ، يەر ئۈستىدە ئاتلىق قوشۇن بىلەن ئوتتۇرىغا ئېلىپ قارشى ئېلىپ، سېلىشتۇرۇپ باق. سەربىستان پادىشاھلىقىغا قويىدىغان تەلىپىم شۇكى، سېلىشتۇرۇپ باق. ئۆزۈڭنىڭ ھەرىكىتى بىلەن بۈگۈنكى ئۇنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدىكى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ تەقدىرى نېمە؟ شۇنى سېلىشتۇرۇپ باق. سەئۇدى ئەرەبىستان. مەن مۇشۇ يەردە بىر جۈملە شۇنداق سۆزنى ئېيتىمەنكى، سەئۇدى ئەرەبىستان، سەن خىتاي دېگەن مىللەتنى چۈشەنمەيدىكەنسەن. جۇڭگو دېگەن مىللەتنى چۈشەنمەيدىكەنسەن. ھازىرقى خەۋەرلەرگە قارىغاندا، جۇڭگو ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلەرگە 2 تىرىليون دوللار مەبلەغ سېلىپ، 10 يىل ئىچىدە 100 مىليارد دوللار پايدا ئاپتۇ. بۇ پايدا كۆپ پايدىمۇ ياكى ئاز پايدىمۇ، مەن بىر نېمە دېيەلمەيمەن، بۇ دۆلەتلەر ئارا سودا. لېكىن ئالغان پايدىسى 100 مىليارد دوللار ئەتراپىدا ئىكەن. ئەمدىلىكتە رەئىس شى جىنپىڭنىڭ ئوتتۇرا شەرقنى، سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلىشى ھەممە سەۋەبلەردىن باشقا، بۇ يەردە بىر مەسىلە بار. ھازىر دۇنيانىڭ ھەممە يېرىدە، ھەر قايسى دۆلەتلەردە 100دىن ئارتۇق ساقچى پونكىتى قۇرۇپ بولغان جۇڭگو كومپارتىيەسى چەت ئەللەردىن 200 مىڭ، 300 مىڭ ئادەمنى ئېلىپ كەتتى دەيدۇ، بۇ ئېلىپ كەتكىنى يالغان. بۇ ساقچى پونكىتلىرىنىڭ نازارەت قىلىش ئوبيېكتى ھەممىسى ئۇيغۇرلار. ئۇيغۇردىن باشقا ئادەمگە چېقىلمايدۇ. خىيانەتچىلەرگە چېقىلمايدۇ. خىيانەتچىلەرنىڭ ھەممىسى جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئەزالىرى. چېقىلمايدۇ. بۇ 100 پونكىت، 100 پونكىت ئىشلەۋاتقان دۇنياۋى ساقچىلار ئۇيغۇرلار، ئۇيغۇرلارنى نازارەت قىلىدۇ. ھازىر سېكرېتار رەئىس شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلىشى ئەمدى ئوتتۇرا شەرقتىكى ئىسلام ئەللىرى، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان دۆلەتلەردە ساقچى پونكىتلىرىنى قۇرۇش. بۇ تۈركىيەدە قۇرۇلدىمۇ يوق، بۇنى بىلمەيمىز. ئەمدى ئوتتۇرا شەرقتە قۇرۇپ چىقىدۇ. بۇ بىرىنچى مەقسەت. ئىككىنچى مەقسەت، ئىسلام ئەللىرى بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىنى قوشۇپ، سودا بازىرىغا ئايلاندۇرۇش. يەنى جۇڭگونىڭ سانائەت ماتېرىياللىرىنى ئاپىرىپ ساتىدىغان چەت ئەلدىكى بىر بازارغا ئايلاندۇرۇش. مانا بۇ سودا، ئىقتىساد ساھەسىدىكى بىر يول. ئىككىنچىسى، سەئۇدى ئەرەبىستاننى ئېنېرگىيە بىلەن جۇڭگونى تەمىنلەيدىغان دۆلەتكە ئايلاندۇرۇش. ئېھتىمال، ئەمدى سەئۇدى ئەرەبىستاننىڭ سودىگەرلىرىنى ئۇيغۇرىستانغا ئېلىپ كىرىشى مۇمكىن. يېقىندا دېدۇققۇ، ئۇيغۇرىستاندا نېفىت قۇدۇقلىرىنى، نېفىت ئوكرۇگ ۋە نېفىت رايونلىرىنى خىتاي سودىگەرلىرىگە ساتتى دېدۇققۇ. ئەمدى سەئۇدى ئەرەبىستاننىڭ سودىگەرلىرىنىمۇ سەللىسى بېشىغا يۆگەپ، ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئېلىپ كىرىدۇ. قاراپ تۇرۇڭ سىز بۇنىڭغا، ۋەتەنداش. مانا مۇشۇ مۇناسىۋەتلەر ئاندىن خەلقئارا جەمئىيەتتە ھازىر ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە جۇڭگو ھۆكۈمىتى ئىسلام دۇنياسى ۋە ئىسلام ئەللىرى خەلقلىرىگە قاراپ قالدى. ئۇلار قايسى تەرەپتە تۇرىدۇ، قايسى مەيداندا تۇرىدۇ دەپ شۇ ئەللەرگە قاراپ قالدى. مەن جۇڭگولۇققا شۇنى ئېيتىپ قويايكى، ھازىرقى ۋەزىيەتنى خاتا مۆلچەرلەيدىكەنسىلەر. بىرى ھالى نېچۈك دۆلەت، يا قەلەندەر بولالمىغان، يا باي بولالمىغان بىر دۆلەتنىڭ باشقىلارغا ياردەم بېرىپ، ئۇنى قوللىشى قانچە ئەھمىيەتسىز بولسا، رەئىس شى جىنپىڭ، بۇنداق دۆلەتنىڭ ئۇيغۇردەك بىر مىللەتنىڭ ئازادلىقى ۋە ھۆرلۈكى ئۈچۈن، كىشىلىك ھوقۇق ئۈچۈن قارشى تۇرۇشى ھەم شۇنداق لاياقەتسىز، ئىقتىدارسىزلىق بىلەن تۈگەيدۇ، رەئىس شى جىنپىڭ. مەن بۇ ئەللەرگە تايىنىپ، ئۇيغۇرنى باستۇرۇشنىڭ قورالىغا ياكى ئۇيغۇرنى باستۇرۇۋاتقان جۇڭگو كومپارتىيىسى قوللايدىغان ئاۋازغا ئايلاندۇرىمەن دەپ ئاۋارە بولمايلى قوي. بۇدۇ مانا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مىللەتلەر كومىتېتىدا ئىككى دۆلەت قارشى تۇردى. ئۇيغۇرغا قارشى تۇردى. يىغىن زالىغا كىرگۈزمەڭلار دېدى. زۇبەيرە شەمشىدىننى يىغىن مەيدانىغا كىرگۈزمەڭلار دېدى. جۇڭگونىڭ ۋەكىلىنى قوللىدى. ئۇنىڭ بىرسى سۈرىيە، ئۇنىڭ يەنە بىرسى ئىراق. شۇڭا مەن دېدىم، ئاجىز يا قەلەندەر بولالمىغان دۆلەتلەر يا باي بولالمىغان دۆلەتلەرنىڭ ئۇيغۇرغا قارشى تۇرۇشى قانداق مەنىسىز بولسا، ئۇنى قوللايمەن دەپ قوللىشىمۇ ئاشۇنداق مەنىسىزدۇر. شۇڭا ئۇيغۇر خەلقى بۇنى لەۋزىگە ئالمايدۇ. ئۇيغۇر خەلقى بۇنىڭغا تايانمايدۇ. ئۇيغۇر خەلقى، خۇدا بۇيرۇسا، ئاۋۋال ئامېرىكا خەلقىنىڭ ياردىمىنى ئاللاھتىن تەلەپ قىلىدۇ ھەم ئاللاھتىن شۇنداق ياردەم تەلەپ قىلىدۇ. ۋەتەنداش.